بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسولنا سيد المرسلين وإمام المتقين، وعلى آله وأصحابه عليهم أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله. ئەزىز، قەدىرلىك مۇسۇلمان قېرىنداشلار. مەن رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ كۆرسەتمىلىرى ناملىق بىر يۈرۈش دەۋەت دەرسىنى باشلاپ قىلغان. بۇنىڭ بۈگۈنكى قىسمى ھەديۇن نەبى فى بەيئىھى ۋە شىرائىھى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئېلىم-سېتىمدىكى، يەنى تىجارەتتىكى كۆرسەتمىلىرى دېگەن بۇ ھەقتە بولىدۇ. ھەممىمىز بىلىمىزكى، پەيغەمبىرىمىز مۇھەممەدۇر رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇكەممەل، ھەممە تەرەپتىن يېتىشكەن، ئاللاھۇ رەببۇل ئالەمىننىڭ رازىلىقىغا ئېرىشىش بىلەن بىرگە، ئۇنى دۇنيادا ئاللاھنىڭ رازىلىقىغا ئېرىشىدىغان ئادەملەرنىڭ نەمۇنىسى ۋە ئۈلگىسى قىلىپ تاللىغان زات ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ئىنسان بولۇش سۈپىتى بىلەن ئىنسانلار ھاياتىدا قىلىدىغان ھەر قانداق ئىشنى قىلدى ۋە ئۇنىڭ بىلەن شۇغۇللاندى. شۇنداقلا ئۇنى رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كۆرسەتمىسى ئۆلچىمىگە ئۇيغۇن شەكىلدە قىلدى. بۇ ئارقىلىق رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ھەر بىر ئىشلىرىنى ئاللاھقا قۇلچىلىق قىلىدىغان ئىبادەت قىلىش بىلەن بىرگە، ئىككىنچى، ئىنساننىڭ مانا بۇ ھاياتتا ئۆزىنىڭ ياشىشى ۋە مەۋجۇت بولۇشى ئۈچۈن قىلىدىغان ئىش ۋە پائالىيەتكە ئايلاندى. بۇنىڭ ئىچىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تىجارىتى. رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىچىكىدىن باشلاپ ئاتا-ئانىسىدىن ئايرىلىپ، تاغىسى ئەبى تالىپنىڭ قېشىدا قالغاندىن باشلاپ، رەسۇلۇللا ياشاش ئۈچۈن ئۆزىنىڭ ھاياتىدا باشقىلارغا يۆلىنىۋالماسلىق ياكى باشقىلارغا قاراپ ياشىماسلىقتىن ئىبارەت بىر ئىززەتۇن نەپس بىلەن ياشاش ئۈچۈن رەسۇلۇللا ھالال كەسىپنى، ھالال بولغان ئۆزىنىڭ ئەمگىكىگە تايىنىپ ياشايدىغان بۇ ئىززەتلىك يولىنى رەسۇلۇللا تاللاپ قوي باقتى. يەنى قوي بېقىشقا كىرىشتى. بۇ قوي بېقىشنىڭ ھېكمەتلىرى نېمە بولسۇن، بىز بۇ ھەقتە توختالمايمىز. قوي باقتى ۋە چوڭىغاندىن كېيىن تاغىسى بىلەن بىرگە تاغىسىغا ھەمراھ بولۇپ، رەسۇلۇللا تىجارەت قىلىشقا قەدەم باستى. يەنى تىجارەت قىلدى. ئېلىم-سېتىم بىلەن شۇغۇللاندى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شاملىغا باردى شۇ تىجارەت قىلىش ئۈچۈن. رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تىجارەت قىلىش جەريانىدا ئۆزىنىڭ راستچىللىقى، ئۆزىنىڭ سەمىمىيلىكى ۋە تىجارەتنىڭ يولىنى ياخشى چۈشەنگەنلىكى بىلەن نام قازانغانلىقى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى خەدىچە رەزىياللاھۇ ئەنھا ئانىمىز ئۆزىنىڭ تىجارىتىگە شېرىكلىشىپ تىجارەت قىلىشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى تەكلىپ قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خەدىچە ئانىمىزنىڭ ئورنىدا شۇنىڭغا ۋەكىل بولۇپ، خەدىچە ئانىمىزنىڭ كارۋىنىدا رەسۇلۇللا تىجارەت قىلدى. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ شۇ دەۋرىدە، يەنى مەككە دەۋرىدە نەسىبىنىڭ ئەڭ ياخشى بولۇشى، ئۆزىنىڭ جەمەتىنىڭ ئەڭ ياخشى جەمەت بولۇشى ۋە ئۆزىنىڭكى شۇ مەككىدە ئورنىنىڭ يۇقىرى بولۇشىغا قارىماستىن، قانداق قىلدى؟ ئۆزىنىڭ تۇرمۇشىنى قامداش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تىجارەت يولىنى تاللىدى. رەسۇلۇللا يەنى باشقىلارغا ئىشلەمچى بولۇپ ئىشلىدى، قوي باقتى. ۋە خەدىچە رەزىياللاھۇ ئەنھاغا ۋەكىل بولۇپ، ئۇنىڭ تىجارىتىنى قىلدى. دېمەك، بۇ تىجارەت قىلىش ئورنىمىزنىڭ يۇقىرى بولۇشى. جەمئىيەتتە مۇنداق بىر گەپلەر بار، مەن تىجارەت قىلاي دېسەم، قىلالايمەن. ئەمما تىجارەت قىلىشتىن سەل خىجىل بولىمەن. چۈنكى بىز يا جەمئىيەتتە يۇقىرى ئۆتكەن ئادەملەرنىڭ بالىلىرى بىز، ياكى جەمئىيەتتە بۇرۇن يۇقىرى ئۆتكەن كىشىلەر ئىدۇق بىز، ياكى بىزنىڭ جەمئىيەتتە قىلىۋاتقان چوڭ خىزمەتلىرىمىز بار، شۇ سەۋەبتىن بىز تىجارەت قىلالمايدىكەنمىز دەپ تىجارەتتىن خىجىل بولىدىغان، بازارلىققا بېرىپ ئۆزىنىڭ ئائىلىسى ۋە ئۆزىنىڭ ھاياتىغا ئۆز قولى بىلەن ھالال ئەمگەك قىلىپ كەسىپ قىلىشتىن خىجىل بولىدىغان ئىشلارنىڭ ئۆزىنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىغا قاراش بىلەن بىز ئۆزگەرتسەك بولىدۇ، ئەزىز مۇسۇلمانلار. ئىسلام تىجارەتنى ماختايدۇ ۋە تىجارەت قىلىشقا قىزىقتۇرىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىبنى ماجە، ئىمامۇل ھاكىم رىۋايەت قىلغان ھەدىستە، «ئەتتاجىرۇل ئەمىن، ئەسسەدۇق، ئەل مۇسلىم مەئەش شۇھەدا ۋەن نەبىييىن يەۋمەل قىيامە» دېگەن. ئىشەنچلىك، خىيانەت قىلمايدىغان، ساختىلىق قىلمايدىغان، راستچىل، تىجارەتتە، ئېلىم-بېرىمدە راستچىل، ماللىرىنىڭ ئەيىبلىرىنى ئاشكارىلاپ تۇرۇپ، ئۇ مالنىڭ جىڭ ياكى ساختا مال ئىكەنلىكىنى، ئۇنىڭ سۈپىتى ۋە ئۇنىڭ ماركىسى ۋە ئۇنىڭ قانداق مال ئىكەنلىكىنى دەپ تۇرۇپ تىجارەت قىلىدىغان مۇسۇلمان تىجارەتچى قىيامەت كۈنىدە پەيغەمبەرلەر ۋە شەھىدلەر بىلەن بىللە بولىدۇ، دەپ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇنىڭغا قىزىقتۇرغان. تىجارەت مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىدىن كۆرگىنىمىزدەك، بۇ ھاياتتا مۇھىم ئىشلارنىڭ بىرسى بۇ. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدا تىجارەت قىلغىنىدەك، پەيغەمبەر بولغاندىن كېيىنمۇ ئېلىم-سېتىم بىلەن شۇغۇللانغان، تىجارەت بىلەن شۇغۇللانغان، پۈتۈن ئىنسانىيەتنىڭ سائادىتى بولغان، پۈتۈن ئىنسانىيەتكە يەتكۈزۈلۈش كېرەك بولغان ۋەزىپىنى ئۈستىگە ئالغان ئۇلۇغ پەيغەمبىرىمىز ھەزرىتى مۇھەممەدۇر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى تىجارەت قىلىشتىن بۇ ئامانەت توسمىدى، بۇرادەرلەر. رەسۇلۇللا گەرچە بۇنىڭ ئالدىدىكىدەك، يەنى پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدىكىدەك تىجارەت بىلەن شۇغۇللىنالمىغان بولسىمۇ، ئېلىم-سېتىم بىلەن شۇغۇللىنالمىغان بولسىمۇ، ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە نۆۋىتى كەلگەن چاغدا تىجارەت قىلدى. ئېلىم-سېتىم بىلەن شۇغۇللاندى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ئەسھابلىرىدىن بىرسى، «ماڭا قىينىلىپ قالدىم، جاپادا قالدىم، يا رەسۇلاللا، ماڭا بىر مال بارمۇ؟ مال بولسا، ماڭا بەرسەڭ دەپ، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلگەن چېغىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېدى؟ «أعندك شيء؟» دېدى. «سېنىڭ قېشىڭدا بىرەر نەرسە بارمۇ؟» دېگەندە، ئۇ ساھابى، «عندي قدح وحلس» دېدى. «مېنىڭ قېشىمدا، يا رەسۇلاللا، قاچا-قۇچىلا بار» دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ائتني، ماڭا ئۇنى ئەكەل» دېدى. «ماڭا ئەكەل ئانى» دېدى. ئۇ ساھابى ئەكەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا ئۇنى ئەكەلدى. ئەكەپتى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ساھابە كىراملىرىگە، «من يشتري هذا؟» دېدى. «بۇنى كىم ئالىدۇ؟ كىم سېتىۋالىدۇ؟» دېدى. بىرسى، «أنا أشتريه بدرهم» دېدى. «مەن ئۇنى 1 دىرھەمگە ئالاي» دېگەن چېغىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىنمۇ ئارتۇق قىلىپ ئالىدىغان، پۇل قوشاپ ئالىدىغان كىشى بارمۇ دېدى. ئەمدى تىجارەتتە يۇقىرىراق سېتىش ۋە ئوبدانراق سېتىش چوقۇم تىجارەت قىلغۇچىنىڭ مەقسىتى. چۈنكى تىجارەت قىلىشتىن مەقسەت پايدا ئېلىش. يەنە بىر كىشى، «أنا أشتريهما بدرهمين»، «مەن ئۇنى 2 دىرھەمگە ئالاي، يا رەسۇلاللا» دېدى. يەنى بۈگۈن 200 لىراغا ئالاي، 200 لىراغا ئالاي دېگەندەك، 2 دىرھەمگە ئالاي دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولىدۇ دەپ بۇ سودىنى قىلىپ، ماڭا بۇ ئىككىنى ئەكەل، 2 دىرھەمنى ئەكەل دېدى-دە، ئەكېلىپ، ھېلىقى ماڭا بىر نەرسە بەرسەڭ، يا رەسۇلاللا دەپ سوئال سوراپ كەلگەن ساھابىغا 1 دىرھەمنى بەردى. دېدىكى، «اشتر طعاما وانبذه لأهلك». سەن ما 1 دىرھەمگە يېمەك-ئىچمەك سېتىۋېلىپ، ئائىلەڭگە تاشلاپ بەرگىن دېدى. ئائىلەڭگە تاشلاپ بەرگىن. ئىككىنچىسىگە پالدۇدىن بىرنى ئەكەلگىن، پالدۇدىن بىرنى ئېلىپ مېنىڭ قېشىمغا ئەكەلگىن دېدى. ئۇ ساھابە 1 دىرھەمنى ئېلىپ، ئۇنىڭغا ئاشلىق ئالدى. ئاشلىق ئېلىپ ئائىلىسىگە قويدى ۋە ئىككىنچىسىگە پالدۇنى ئەكەلگەن چېغىدا، فاشترى له قدوما وأتاه به. پالدۇنى ئېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا ئەكەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ مۇبارەك قولى بىلەن پالدۇنى دەستىلەپ بەردى. بىر ياغاچ بىلەن دەستىلەپ بېرىپ دېدىكى، «اذهب واحتطب» دېدى. سەن ئەمدى بېرىپ ئوتان يېققىن دېدى. بۇ ئارقىلىق ئوتان يېققىن. مەن سېنى 15 كۈنگىچىلىك كۆرمەي دېدى. 15 كۈندىن كېيىن بۇ كىشى 8 دىنار پۇلنى كۆپەيتىپ ئاۋۇتۇپ كەلگەن چاغدا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «لأن يحتطب أحدكم خير له أن يسأل الناس أعطوه أو منعوه.» سىلەرنىڭ بىرىڭلارنىڭ شۇ ئوتان يىغىپ بولسىمۇ، ئوتان كېسىپ، پارچىلاپ، جاڭگاللىدىن، تاغلىدىن بولسىمۇ، ئۇنى ئەكېلىپ سېتىپ، جېنىنى باققانلىقى، تۇرمۇشىنى قامدىغانلىقى ئۇنىڭ ئۈچۈن باشقا ئىنسانلاردىن سورىغانلىقىدىن ياخشى. خالىسا ئۇلار بېرىدۇ، خالىسا بەرمەيدۇ، دەپ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ساھابە كىرامگە خارلىقتىن قۇتۇلۇشنىڭ، باشقىلارنىڭ ئالدىدا يۈزى تۆۋەن بولاپ قېلىشنىڭ يولىنى ساقلايدىغان بۇ تىجارەت يولىنى رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆگىتىپ قويدى، ئەزىز بۇرادەرلەر. دېمەك، ئىسلام ئىنساننى ماددىي ۋە مەنىۋى تەرەپتىن دائىم قۇللۇقتىن ساقلاشقا چاقىرىدىغان دىن بۇ. مەنىۋى تەرەپتىن ئاللاھنىڭ غەيرىگە قۇل بولۇش بىلەن خار بولۇشتىن چاقىرسا، ئاللاھنىڭ غەيرىگە تايىنىپ قېلىش، يۆلىنىپ قېلىش، ئاللاھنىڭ غەيرىگە ئۆزىنىڭ ئىشەنچىسىنى باغلاپ قېلىشتىن ئىسلام توساش ئارقىلىق ئىززەت، ھۆرلۈك، بۇنىڭغا چاقىرسا، ماددىۋى تەرەپتىن ھەم ئىسلام بۇ خارلىقنىڭ سەۋەبلىرىدىن قۇتۇلۇشنىڭ يوللىرىنى كۆرسىتىش ئارقىلىق يول كۆرسىتىدۇ، ئەزىز بۇرادەرلەر. دېمەك، رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھاياتتىكى ئورنىنىڭ شۇنچىلىك يۇقىرى بولۇشى، پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارغا پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلگەن پەيغەمبەر بولۇشىغا قارىماستىن، ھەزرىتى مۇھەممەدۇر رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قانداق قىلدى؟ تىجارەت قىلدى. ئېلىم-سېتىم قىلدى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولغاندىن كېيىن، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سېتىشىدىن ئېلىشى كۆپ بولدى. ئېلىشى رەسۇلۇللانىڭ سېتىشىدىن كۆپ بولدى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئېھتىياجلىق بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ھەر تەرەپتىن قىسىلغان كىشىلەرنىڭ ھەممىسى رەسۇلۇللانىڭ قېشىغا كېلەتتى. تۇل ئاياللارمۇ كېلەتتى، يېتىم بالىلارمۇ كېلەتتى، قەرزدارلارمۇ كېلەتتى، توي قىلالمىغانلارمۇ كېلەتتى، ئاجىز يوقسۇزلارمۇ كېلەتتى. ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۆزىنىڭ دادىسى كەبى ئىزدەپ كېلىشەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىزدەپ كېلىشەتتى. پەيغەمبىرىم مانا بۇلارنىڭ مەسىلىلىرىنى ھەل قىلىش ئۈچۈن رەسۇلۇللا كۆپلەپ سېتىۋاتتى ۋە نۇرغۇنلىرىغا تىجارەتنىڭ يوللىرىنى ئۇلۇغ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆگىتەتتى. دېمەك، ئەزىز قېرىنداشلار، بىرىنچى، مۇسۇلمان ئۆزىنىڭ ئېھتىياجىنى قامداش ئۈچۈن تۇرمۇشتىكى، جەمئىيەتتىكى كىشىلەرنىڭ ئالدىدا خار بولاپ قېلىشتىن ساقلىنىش ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ چوقۇم ئۇ بىر كەسىپنىڭ ئىگىسى بولۇشى كېرەك. ياكى بىر تىجارەت بىلەن ئۇ شۇغۇللىنىشى كېرەك ئۇ. مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ شۇنچىلىك ئورنىنىڭ يۇقىرى بولغانلىقى، يۈكسەك، كاتتا بىر ئامانەتنى ئۈستىگە ئالغانلىقى سەۋەبلىك، بۇ يولدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق قىلمىدى؟ توختاپ قالمىدى. شۇڭا بۇ تىجارەت قىلىش، سودا-سېتىق بىلەن شۇغۇللىنىش ۋە يا بىرەر كەسىپنىڭ بېشىنى تۇتۇش، ئۇ نومۇس قىلىدىغان، خىجىل بولىدىغان، يا ئۇ قاچىدىغان، ياكى ئۇ تۆۋەن تەبىقىدىكى ئادەملەرنىڭ قىلىدىغان ئىشى ئەمەس بۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە تىجارەت خارلىقتىن قۇتۇلۇشنىڭ يولى ئىكەنلىكىنى پەيغەمبىرىم كۆرسەتتى. ئىككىنچىسى، ئىسلام تىجارەت قىلغۇچىلارنى چوقۇم تىجارەتتە شېرىكلىشىپ قىلىش. ھەممە ئادەمنىڭ تىجارەت قىلالىغۇدەك نېمىسى يوق، ئىقتىدارى يوق. بەزەنلەردە ئىقتىساد بار، ئەمما ئۇ كىچىك بالا، يا ئۇ بۆلەك بىر ئىش بىلەن شۇغۇللىنىۋاتىدۇ، ياكى ئۇ بىر ئايال كىشى، بۇ ئۆزىنىڭ ئىقتىسادىنى سەرپ قىلالايدىغان، ئەمما ۋاقتى يەتمەيدىغان. يەنە بىرسىنىڭ تىجارەت قىلالايدىغان ئىقتىدارى بار، قابىلىيىتى بار، تىجارەتتە پىششىق، ئەمما ئۇنىڭ ئىقتىسادى يوق. يەنە بىرسىنىڭ چوقۇم تىجارەتمۇ قىلالمايدۇ، ئىقتىسادىمۇ يوق. ئۇ قانداق قىلىدۇ؟ ئىشلىيەلەيدۇ ۋە ئىشلەش بىلەن ياردەم قىلالايدۇ. مانا بۇ ھەقتە ھەم ئىسلام بىزگە چوقۇم ئورتاق، شېرىكلىشىپ تۇرۇپ، ھەممە ساھە ئۆزىنىڭ كۈچىنى چىقارغان ھالەتتە تىجارەت قىلىشلىقنى ناھايىتى قىزىقتۇردى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىغا قارىساق، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ تۇنجى پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدا ۋە پەيغەمبەر بولغان ئالدى كەينىدە تىجارەتنى شېرىكلىشىپ قىلدى. كىم بىلەن شېرىكلىشىپ قىلدى؟ خەدىچە رەزىياللاھۇ ئەنھا بىلەن شېرىكلىشىپ قىلدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنى خەدىچە رەزىياللاھۇ ئەنھاغا ئىشلىدى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىشلەتتى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەتتا شېرىكلىشىپ تىجارەت قىلدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا تىجارەتتىكى شېرىكى كەلگەن چېغى كېلىپ، پەيغەمبىرىمگە، «أما تعرفيني، مېنى تونۇمامسەن سەن؟» دېگەن چېغىدا، ئۇ پەيغەمبىرىم، «أما كنت شريكي» دېدى. «سەن مېنىڭ شېرىكىم ئەمەسمىدىڭ؟ مەن قانداقمۇ تونۇماي قالاي سېنى؟ سەن بىلەن بىز تىجارەتتە شېرىك قىلغان ئەمەسمۇ؟» دېدى. دېمەك، ئەزىز بۇرادەرلەر، بىز مۇسۇلمانلار شېرىكلىشىپ ئىش قىلىشنى چىڭ تۇتۇشىمىز لازىم. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىمۇ شۇنىڭ بىلەن باشلانغان. مانا، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نومۇس قىلماستىن ئىشلىدى. بۇنىڭدىن خەدىچە رەزىياللاھۇ ئەنھۇمۇ پايدا ئالدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ پايدا ئالدى ۋە بەرىكەت تاپتى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەدىچە رەزىياللاھۇ ئەنھۇنىڭ كارۋىنىدا ئىشلىگەندىن كېيىن، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بەرىكاتى بىلەن ئۇ خەدىچە رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئىقتىسادى كۆپ كۆپەيدى. كۆپەيگەنلىكى ئۈچۈن خەدىچە رەزىياللاھۇ ئەنھۇ ھەتتا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئىشەنچلىكلىكى، سەمىمىيلىكى، سادىلىقلىقى، تىجارەت ئەخلاقىغا ۋە ئىنسانىي گۈزەللىكىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نەقەدەر بىر گۈزەل كىشى ئىكەنلىكىگە ئىشىنىپ، خەدىچە رەزىياللاھۇ ئەنھۇ مەككىدە شۇنچە كۆپ كىشىلەر خەدىچە رەزىياللاھۇ ئەنھۇغا توي تەكلىپ قىلسا ئۇنىمىغان بىر ئايال رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە توي تەكلىپ قىلدى، رەسۇلۇللا ئۇنى ئالدى. دېمەك، بۇنىڭدا بەرىكەت تاپتى. بەرىكەت تاپتى. بۇنى بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ ھاياتىغا قارايدىغان بولساق، رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بىزگە كۆرسەتكىنىدەك، ئۆزىنىڭ ھاياتىدا تىجارەت قىلىش بىلەن تىجارەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈلگە بولغان ئىدى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەزىدە ئۆزىدىن باشقا كىشىلەرنى تىجارەتتە ھەم ۋەكىل قىلاتتى. يەنى رەسۇلۇللا باشقىلارنى تىجارەتكە سەپمۇ قويغان ئىش ئىدى. ئۇرۋە رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇرۋىگە 1 دىنار بېرىپتىكەن. 1 دىنارنى بېرىشتىكى مەقسەت، قۇربانلىق قويدىن بىرنى ئېلىپ ئەكەلگىن دەپ. بۇ كىشى ئۇ 1 دىنارنى ئېلىپ، ئۇنىڭغا بىر تال قوينى ئالغاندىن كېيىن، ئۇنىڭغا قوينى سېتىۋالغاندىن كېيىن، 1 دىنار پايدا بېرەي دېگەن چاغدا، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سېتىپ ئۇنى، 1 دىنارنى سېتىپ، ئۇنىڭ ئورنىغا 2 دىنارغا سېتىپ، يەنە بىر تال قوينى ئېلىپ، 1 دىنارنى بىللە ئاشۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا كەلگەن چاغدا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ كىشىگە بەرىكىتىگە دۇئا قىلغان. نەتىجىدە، ئۇ ئادەم توپا ئالسىمۇ، شۇ توپىدىن بەرىكەت تاپىپ كېتىدىغان يەرگە بارغان دەيدۇ، بۇرادەرلەر. بۇ ھەدىسنى تىرمىزى رىۋايەت قىلغان. مانا، باشقىلار ئۈچۈن تىجارەت قىلىش، باشقىلارنى شېرىك قىلىپ تۇرۇپ تىجارەت قىلىش ياكى باشقىلارنىڭ بىر خىزمىتى سۈپىتىدە ئۇنىڭ ھاجىتىنى ئادا قىلىشنىڭ نەقەدەر ساۋابىنىڭ يۇقىرى بولىدىغانلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ ھاياتىدىن كۆرۈۋالىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تىجارەتچىلەرنى راستچىل بولۇشقا، سەدىقە قىلىپ تۇرۇشقا، ياخشىلىق قىلىپ تۇرۇشقا بۇيرۇيتتى. ئىسمائىل ئىبنى بۇرەيد دېگەن ساھابە ئۆزىنىڭ چوڭ دادىسىدىن رىۋايەت قىلىپ مۇنداق دەيدۇ: بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ناماز ئوقۇيدىغان يەرگە، نامازگاھقا بىللە چىقتۇق. فرأى الناس يتبايعون. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەملەرنىڭ تىجارەت قىلىۋاتقانلىقىنى، سودا سېتىق بىلەن شۇغۇللىنىۋاتقانلىقىنى كۆرۈپ مۇنداق دېدى: يا معشر التجار، ئەي تىجارەتچىلەر، ئەي تىجارەتچى جامائەت! ئۇ ساھابىلار ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بوينىنى ئېگىز كۆتۈرۈپ، كۆزىنى كۆتۈرۈپ، مۇشۇنداق قىلىشىپ، رەسۇلۇللا نېمە دەيتتىكى، بىزگە نېمە يول يورۇقى بەردىكى دەپ، ھەممىسى رەسۇلۇللاغا تىكىلىپ قارىغان چاغدا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «إن التجار يبعثون فجارا إلا من اتقى وبر وصدق» دەپ بايان قىلدى. تىجارەتچىلەر قىيامەت كۈنى ئاللاھنىڭ ئالدىدا قوپقان ۋاقتى پاسىق قوپىدۇ دەيدۇ. چۈنكى بازاردا ھەممىمىز بىلىمىز، ئالدىراشچىلىقتا بەزىدە ناماز قازا بولىدۇ، بەزىدە تىجارەت سەۋەبلىك شەيتان ئەڭ يېقىن خىيانەت قىلغۇمىز كېلىپ، يالغان ئېيتقۇمىز كېلىپ، ياكى ساختىلىقىنى يوشۇرغۇمىز كېلىپ، يا بىر پايدا چىقىدىغان ئىش بولۇپ قالسا، ئۆزىمىز شەخسىي قىلىۋالغۇمىز كېلىپ، ئۇنى باشقىلارنى بىر بۇنىڭغا شېرىك قىلمايلى دەپ، زىيان چىقىدىغان ئىش بولۇپ قالسا، كۆتۈرۈشۈپ كېتىدىغان ئادەم چىقارمۇ دەپ ئىزدەپ، دېگەندەك نۇرغۇنلىغان ئىسلامغا مۇخالىپ ئىشلار بولىدۇ. ئۇرۇشىدۇ، تىللىشىدۇ، كىچىككىنە مەنپەئەتنى دەپ قېرىنداشلار، دوستلار ياكى مۇسۇلمان بۇرادەرلەر بىر-بىرى بىلەن خاپىلىشىپ قالىدۇ. شۇڭا بۇ تۇججار، تىجارەتنىڭ ئىشى بۇ. ئەمما بۇنىڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللاھتىن تەقۋالىق قىلغان كىشى، تىجارىتىدە ياخشىلىق قىلغان كىشى ۋە راستچىل بولغان كىشى بۇنىڭدىن مۇستەسنا. يۇقىرىدا بىز ھەدىستە دېگىنىمىزدەك، بۇنىڭدىن مۇستەسنا دەپ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا تىجارەتچىلەرنى تەقۋا بولاپ تۇرۇش، تەقۋا بولۇشقا، راستچىل بولۇشقا، ياخشىلىق بىلەن تىجارەت قىلىشقا بۇ يەردە رەسۇلۇللا كۆرسەتمە بەردى. دېمەك، ياخشىلىق بىلەن تىجارەت قىلىش نېمە؟ قېشىڭدىكى كىشىلەرنى تىجارەتكە شېرىك قىلغىلى بولىدىغان بولسا، تىجارەتكە شېرىك قىلىۋېلىش. ئۇنى شېرىك قىلىۋېلىش. ئىتتىرىۋاتماسلىق. ياكى ئۇنى يالغۇز مەنلام قىلسام بوپتۇ دەپ مەنپەئەتپەرەسلىك قىلماسلىق. مانا بۇ. شۇنداقلا سەدىقە قىلىشقىمۇ ھەم بۇيرۇپ تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. سەدىقە قىلىشقا. چۈنكى سەمىمىي، راستچىل بولۇپ تىجارەت قىلماق ھەقىقەتەن قىيىن بولغانلىقى ئۈچۈن، بۇنىڭ خاتالىقىنى ئۇ يۇيىدۇ دەيدۇ. ياكى سەدىقە تىجارەتنى بەرىكەتلىك قىلىدۇ، ئەزىز بۇرادەرلەر. سەدىقىنى كۆپ قىلىدىغان، سەدىقە بىلەن شۇغۇللىنىدىغان تىجارەتچى تۇججارلارنىڭ دائىم تىجارىتىدە مەنپەئەتلىك بولىدۇ، بەرىكەتلىك بولىدۇ. ئاللا ئۇ تىجارەتكە پايدىنى تەقدىر قىلىدۇ. بۇ رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھاياتىدا بولغان ئىشلار بۇ. ئىسلام سەدىقە بىلەن بەرىكەت تاپىدىغانلىقىنى، ئىقتىسادنىڭ سەدىقە بىلەن بەرىكىتىنىڭ كۆپىيىدىغانلىقىنى بايان قىلدى. مانا بۇ تىجارەتتە پايدا ئالاي، تىجارىتىم روناق تاپسۇن ياكى تىجارەتتە ئاللا ماڭا بەرىكەت بەرسۇن دېگەن تۇججار چوقۇم ئۇ كۆپ سەدىقە قىلىدىغان بولۇشى كېرەك. ۋە ياخشىلىقنى ئۆزىگە دائىم ھەمراھ قىلىۋالىدىغان بولۇشى كېرەك، بۇرادەرلەر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تىجارەتتە كەڭ قورساق بولۇشقا بۇيرۇيتتى. ۋە تىجارەتنى قىيىنلاشتۇرماي، ئاسانلاشتۇرۇشقا بۇيرۇيتتى. جابىر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام، «رەھىمەللاھۇ رەجۇلەن سەمھەن ئىزا بائە ۋە ئىزا ئىشتەرا ۋە ئىزا ئىقتەزا» دەپ رىۋايەت قىلغان. يەنى ساتسىمۇ ئەڭ يۇقىرى پايدىنى ئالىمەن دەپ تۇرۇۋالمايدىغان، شۇ مەنلام پايدا ئالسام، ماۋۇ ئالغۇچى كىشى ئەپ بولغاندىن كېيىن زىيان تارتامدۇ يا نېمە بولسا مەيلى دېمەيدىغان، ساتسىمۇ باشقىلارغا يول قويۇپ تۇرۇپ ساتىدىغان، ئالسىمۇ ئەڭ ئەرزان ئالسام، مېنىڭدىن باشقا بىرەر كىشى ئالالمىغۇدەك دەرىجىدە ئالسام، يەنى پايدىنى كۆپ ئالىدىغان شەكىلدە ئالسام دەيدىغان ئەمەس، ساتسىمۇ ئازراق قويۇپ بېرىدىغان، ئالغان چاغدىمۇ ما باشقا تەرەپمۇ پايدا ئالسۇن دەپ يۇقىرىراق ئالىدىغان تىجارەتچىگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا رەھمەت قىلسۇن. ۋە ئىزا ئىقتەزا، قەرز بەرگەن بولسا باشقىلارغا، قەرزلىرىنى سۈيلەپ، ئۇنى تۇتۇپ، باشقىلارنىڭ ئالدىدا خىجىل، رەسۋا قىلمايدىغان تىجارەتچى، ئۇنىڭغا ئاللا رەھمەت قىلسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ يەردە تىجارەتنى قانداق قىلىش ھەققىدە يوليورۇق بەرگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تىجارەت ئىچىدە ئۇنىڭكى بۇنىڭغا ياكى مانىڭ ئانىڭغا كۆپ ئۆتەپ كېتىدىغان بولغانلىقى ئۈچۈن، چوقۇم تىجارەتچىلەرنى باشقىلارنىڭ ھەققىنى ئادا قىلىشتا ياخشى بولۇشقا قىزىقتۇرۇپ، مۇنداق دەيدۇ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان ھەدىستە، كان لرجل على النبي سن من الإبل. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادا قىلىشقا تېگىشلىك، بىر ئادەمگە ئادا قىلىشقا تېگىشلىك بىر تۆگىدىن مەلۇم ياشتىكى، يا 2 ياش، يا 3 ياشقا كىرگەن بىر ياشتىكى بىر تۆگە بەيدى. بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى تۇتۇپ كەلدى. بەرسەڭ ئاشۇنى دەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بېرىۋېتىڭلار دېدى. ئۇلار بۇ ئادەمنىڭ تۆگىسىگە ياش جەھەتتە باراۋەر كېلىدىغان بىر تۆگە تاپالماي، يېشى چوڭراق، سېمىزراق يا قىممەتلىكراق بىر تۆگىنى تاپتى. تاپقاندىكىن، ئاۋۇ، قانداق قىلىمىز بۇنى دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بېرىۋېتىڭلار دېدى. ھېلىقى كىشى ماڭا تولۇق، مېنىڭكىدىن يۇقىرىراق قىلىپ بەردىڭ سەن، ئاللا ساڭا تولۇق قىلىپ بەرسۇن دېگەن، دەپ دۇئا قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ يەردە، إن خياركم أحسنكم قضاء دېدى. سىلەرنىڭ ئەڭ ياخشىڭلار باشقىلارغا بەرمەكچى بولغان چاغدا ياخشىراق بېرىدىغان، يەنى باشقىلاردىن ئاشۇرۇپراق بېرىدىغان، باشقىلاردىن جىقراق بېرىدىغانلار، بۇ ئەڭ ياخشىڭلار. ئۆزىنىڭ ئوخشىشىنى بەرسىمۇ بولىدۇ، ئەمما ئارتۇقراق بەرسەڭلار، بۇ ئەڭ ياخشىڭلار دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ يەردە مۇئامىلىدە كەڭ قورساق، مۇئامىلىدە كەڭ قورساق، باشقىلارنىڭ ھەققىنى ئادا قىلغان چاغدا ياخشى ئادا قىلىدىغان بولۇشقا قىزىقتۇردى، بۇرادەرلەر. دېمەك، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تىجارەت قىلغان كىشى تىجارەتنى قىلىپ بولغاندىن كېيىن، ئالغۇچى تەرەپتىن بىرسى يا ئۇنى ئەپ بولغاندا ئۇنىڭغا ئېھتىياجىنىڭ بولمايدىغانلىقىنى بىلسە، ياكى ئۆزىگە ئېغىر زىيان چىقىدىغانلىقىنى بىلسە، بىلگەندىن كېيىن ساتقۇچىغا، مېنىڭ بۇنىڭغا ئېھتىياجىم يوقكەن، ياكى مەن بىلمەي ئەپتىمۇ قاتتىق ئېغىر زىيان چىقىدىكەن، بۇ سودىنى يېنىپ بەرسىڭىز، سودىنى بۇزساق دېسە، ئۇنىڭغا ماقۇل دېگەن كىشىگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قاتتىق رەھمەت قىلغانلىقىغا قىزىقتۇرۇپ، من أقال مسلما أقاله الله عثرته يوم القيامة. بىر مۇسۇلماننىڭ سودىسىنى بۇزۇپ، شۇنىڭغا ياخشىلىق قىلايمايلى. زادى بۇنىڭ ئېھتىياجى يوقكەن بۇنىڭغا. ياكى ئېغىر زىيان تارتىپ كەتمىسۇن، مەيلى، مەن زىيان تارتمايمەن، ئەمما ماۋۇ زىيان تارتىپ كەتمىسۇن دەپ بۇزۇپ، شۇنىڭغا ياخشىلىق قىلغان بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭ قىيامەت كۈنى قىلىپ سالغان خاتالىقىنى ئاللا تائالا ئەپۇ قىلىدۇ، دەپ بۇ ھەدىستە ھەم تىجارەتچىلەر چوقۇم مەن سېتىپ بولدۇم نېمە ئىشىم، يانالمايمىز، مېنىڭ ئۇنىڭ بىلەن نېمە كارىم، نېمە بولسىڭىز مەيلى، چاتىقىم يوق مېنىڭ دەيدىغان بوش ئىشتىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزنى قانداق قىلدى؟ توستى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىيىنچىلىقتا قاپ قالغانلارغا مۆھلەت بېرىش، بەزىگە چۈشۈرۈپ بېرىشكە بۇيرۇپ، نېمە دېدى؟ من أنذر معسرا أو وضع عنه أظله الله في ظله دەپ بىر ھەدىستە بايان قىلدى. بىر قىيىنچىلىقتا قالغان، يەنى بىر نەرسىنى ئالدى، ۋاقتىدا بېرەلمىدى ياكى بېرەي دېسە بەرگۈدەك يوق، مۇنداق بولۇپ قالغان بىر كىشى بولسا، بۇنىڭغا مۆھلەت بەرگەن ياكى ئۇنىڭدىن ئازراقىنى چۈشۈرۈپ، ئەمىسە بوپتۇ، مەن ما بىر قىسمىسىنى قويۇپ بېرەي سىزگە، ماۋۇ بىر قالدىسىنى تېزراق ماڭا بېرىۋېتىڭ دەپ قويۇپ بەرگەن بولسا، ئاللا ئۇنى ئۆزىنىڭ سايىسىدا قىيامەت كۈنى سايە بېرىدۇ دەپ رەسۇلۇللا بۇ يەردە بايان قىلدى، بۇرادەرلەر. دېمەك، قىيامەت كۈنى ئەڭ قىزىق ئادەملەر ئۆزىنىڭ تەرلىگەن تەرلىرى بىلەن چۆكۈپ كېتىۋاتىۋاتقان ۋاقىتتا ئاللا ئۇنىڭغا مۆھلەت بېرىدىغانلىقىنى بايان قىلدى. رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا تىجارەتتە بىزگە ئۈلگە بولدى. قانچىلىك ئورنىمىزنىڭ يۇقىرىلىقى، نەسىبىمىزنىڭ ئۈستۈنلۈكى، خىزمىتىمىزنىڭ جىددىي ئېھتىياجلىق ئىكەنلىكى بىلەن بولسۇن ھەم، ئۇ سەۋەبلىك تىجارەت قىلمايمەن، قىلىشتىن نومۇس قىلىمەن دېگەنلەرگە رەسۇلۇللا بىزگە ئەمەلىي ئۈلگە بولدى. ئەمما ئۇ كىشى ئۈممەتكە خىزمەت قىلىۋاتقان، مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن مېڭىۋاتقان، ھەقىقىي ئىسلام ئۈممىتىنىڭ پايدىسى ئۈچۈن ئۆزىنىڭ ۋاقتىنى بېغىشلاۋاتقان، ئەگەر ئۇنىڭ ئۈچۈن تىجارەت قىلسا، ئۇ خىزمىتىنى قىلالمايدىغان دەرىجىدە بولۇپ قالسا، ئەنە ئۇ ۋاقىتتا تىجارەتچىلەرنىڭ ئۇنىڭ ئىشىنى ئۈستىگە ئېلىشى ۋە ئۇنىڭ مەسىلىسىنى ھەل قىلىشى ۋە ئۇنىڭغا ئىشلىرىنى، يوللىرىنى داۋاملاشتۇرۇپ قېلىشى، مانا بۇ تۇججارلارنىڭ ئۈستىگە چۈشىدىغان ۋەزىپە، بۇرادەرلەر، بۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتى شۇ بولدى. رەسۇلۇللا مەككىدىن مەدىنىگە بېرىپ، ھىجرەت قىلىپ، ئۈممەتنىڭ ۋەزىپىسى بىلەن ھەقىقىي شۇغۇللانغان ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نېمىسى، تۇرمۇشى كىم تەرەپتىن كېپىللىك قىلىندى ۋە قانداق كېپىللىك قىلىندى؟ دېمەك، بۇ ھەممىمىزگە ئورتىدا مەلۇم ئىش بۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھالدا شۇ مۇسۇلمانلاردىن كەلگەن، ئۇرۇش ئارقىلىق كەلگەن ئولجا غەنىيمەتتىن ياكى ئۇنىڭ ئالدىدا شۇ ساھابە كىراملارنىڭ ئىئانىسى بىلەن، ياردىمى بىلەن، ھەدىيەلىرى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ تۇرمۇشىنى كەچۈرگەن، بۇرادەرلەر. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىدىكى تىجارەت بىلەن شۇغۇللىنىشى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىدىكى تىجارەتكە قىزىقتۇرۇشى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ ئارقىلىق ھەر بىر مۇسۇلمانغا چوقۇم بىر كەسىپ قىلىش، تىجارەت قىلىش ۋە قانداق بولۇشتىن قەتئىينەزەر، بۇ تىجارەت يوللىرىدا نومۇس قىلماسلىق، خىجىل بولماسلىق يا بۇنىڭدىن قاچماسلىق ئۈچۈن بىزنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىدىن ئۆگىنىدىغان بىر ئۈلگىمىز بۇ. بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇنى ئۆگىنىمىز. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىزگە قويۇپ قويغان مىراسى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىش ئىزلىرى، بۇرادەرلەر، بىز. رەسۇلۇللا بىزگە بۇنى ھەم قويۇپ قويدى. دېمەككى، پەيغەمبەر ئەلەيھىسسالام خارلىقنى قويمىدى، شەرمەندىلىكنى قويمىدى، باشقىلارغا قولىمىزنى تەڭلەپ ياشاشنىڭ يولىنى قويمىدى. ئەمما رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىزىقتۇردى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئۆگەنگىلى نېسىپ قىلسۇن. ئاللا ھەممىمىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يوللىرىدا ماڭغىلى، ئىزلىرىغا ئەگەشكىلى نېسىپ قىلسۇن.